سلام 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 نخلاتكم عملا كورنعات علم تركبوا تخطاتتي إيري 24 ميديا بفلاي كأ تخطاتتي كنتاتناي صمدو لما أنتي بحدا فلي زبالة أرقسي أمتكم ذلهم نسخة أنت أيو بيأكل زفلت organization عملا علم بفلاي كأ أما أكل تقرأي نزكاير زلو حزب تግራይ ካብ ተፈናቂልዎ ዘሎ ቦታ ናብ ገዝኡ ንኽምለስ ሰብኣውነት እዩ ሰብኣዊ ሕቶ እዩ ስለዚ ህዝብ ትግራይ ኣብ ዝተፈላለየ ቦታ ተበታቲኑ ካብ ገዝኡ ወፅኡ ከም ህዝብ ከም ሕብረተሰብ ሳይለንሰር ዝኾነ ድምጽ ዘይብሉ ሓደጋ ወይ ከዓ ምጽናት ኣጋጢሞ ስለ ዘሎ ኣነ كم إيرتراو زيجا حزب تግራይ ካብ ተፈናቂልዎም ዘሎ ቦታታት ኩሎም ናብ መረበቱ ክምለስ ጻውዒተ يقرب ያኽሎ ህዝብ ትግራይ ንሕና ከም ናይ ኣካል ጽምዶ መጠን ምስ ህዝብ ትግራይ ፍቅሪ ክንገብር እንተኾይና ምስ ህዝብ ትግራይ ሕውነትና ዝያዳ ክድልድል እንተኾይኑ ጽምዶና ክዕወት እንተኾይኑ ነቲ ንህዝብ ትግራይ ዘጋጥም ዘሎ ማሕለኻታት ኣብ ምፍታሕ ولا قازي ملكتنا قداي إثيوبيا أنتخونه جن بسبب أونت كاي ملكتنا بسبب أونت قداينا قربيت كاج حمخلات أسي نسخاج حمخال خزب هذا صباح نزمت أنا شجر نزمت أنا تأجم أقولنا قينوخ قافت الحزب سلزخونه حزب تግራይ ናብ መረበቱ ክምለስ ጻውዒተ يقرب አለኹ መንግስቲ ኤርትራ ብዝኽእሉ ዓቕሚ ኣብ ጉዳይ ኢትዮጵያ ብዘይ ምትእትታው ንህዝብ ትግራይ ዝገብሮ ሓገዝ ክደፍኣሉ ዝያዳ ነቲ ሒዝናዮ ዘለና ናይ ጽምሮ ጉዕዞ ኸኣ ዝበለጸ ክኸውን ማለት እዩ ስለዚ ጽምዶ ክንብል ከለና ናይ ህዝብ ትግራይ ጸገምን ናይ ህዝብ ትግራይ ሽግርን ከኣ ክፍታሕ ከም ዘለዎ ክንኣምን ኣለና ማለት እዩ ስለዚ ህዝብ ትግራይ يأخلو موت يأخلو سقاي يأخلو أما عسكر تدربيخا منبر نام مربوطون ناب جزءون كملس تصاوعيتين يقرب تصاوعيتين منقسي إثيوبيا كوان تخوني تصاوعيتين منقسي إثيوبيا برايم مينستر أبي أحمد يو جن نحنا هون حلافنتنا أب قريبيت كازو لو شجر أما عدينا خنريو لنا سلازي خلاتنا أقول نزخن تطوق نبلا لنا بفلاي كأنو صمدو ندقف صمدو خنبل كلنا انتاي مالتي سلام منينا نبل لنا هو مس منينا خنصامد مس حزبينا خنصامد نايت حزب الشجر نايت حزب صقمن كا أقول إحنا ندقر إنا مفتاح خننا ديلو نحنا زحزنايا بوتا انتليو كابت زحزنايا بوتا لقيقنا نحزب تግራይ كنركب ካልኦት ዝሓዝዎ ቦታ እንተልዩ ናይ ህዝብ ትግራይ ዝሓዝዎ ቦታ ለቂቆም ንህዝብ ትግራይ ከረክቡ ይንኣስ ይዕበ ንፖለቲካዊ መሳርሒ ይኸውን ስለዘሎ ኣብዚ መንግስቲ ኤርትራ ይኹን መንግስቲ ኢትዮጵያ ነዚ ጉዳይ እዚ ኣስፊሖም ሪኦም ሓደ ነገር ክገብሩ ጻውዒተ يقرب ህዝቢ ክፈናቀል የብሉን ህዝቢ ክመውት የብሉን ህዝቢ ክሽገር የብሉን ህዝቢ ኣብ ሓደጋ ክወድቕ የብሉን ጽምዶ ክንብል ተኾይና ጽምዶና ንሱ ይክኸውን ፍቅሩን ክሕወሶ ኣለዎ ሕውነቱን ክሕወሶ ኣለዎ ቅንዕናውን ክሕወሶ ኣለዎ ስለዚ ንዝተፈናቀለን ህዝቢ ናብ መረበቱ ምምላስ ጽባሕ ዘይበሃል እዋናዊ ጉዳይ ስለዚ ነቶም ኣብ ጀኔቫ ኸይድኩም ንመንግስቲ ኢትዮጵያ ዝገብሮ ዘሎ ተግባራት ተቃልዑ ዘለኹም እንዳመሰጎንኩ ኩላትኩም ኣባላት ጽምዶ ኣብ ልዕሊ መንግስቲ ኢትዮጵያ ጸቕጥ ክትገብሩ ብሓባር ምስ ህዝቢ ትግራይ ኮይንኩም ጻውዒተ يقرب نحنا بوتا انتليون نحنا هون كنريو داقما قمت كنقبر تصاوعيتي أقرب لكم حاوكم تيدروسي كام إيري 24 ميديا دقفاي كأ نستفانا قل حزب تግራይ يأكل زبلا بقيسو زلو شتو نمدقافي مسئي زلوه كبرتي هابلي يغني اللي بروهم عالتي